گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش بات۔ اگاں ما تاریخ ءَ بچاراں کہ گڑا ہر وہداں کہ دنیا ءِ تہا ورلڈ بیس آرڈر کہ پروشگ بوتہ، گڑا دنیا ءِ تہا بازیں نوکیں ملک جوڑ بوتگاں۔ انچوش کہ دومی جنگ جہانی ءِ دوران ءَ کہ اگاں ما بچاراں، گڑا بازیں ملکاں ہما زمانگ ءَ چہ جوڑ بوتاں۔ بلے انی پدا ورلڈ بیس آرڈر پروشگ بوت، انوں پدا دنیا ءِ تہا دگہ یک بدلی، انقلابے، یک جغرافیکل چینجے آئیگ ءَ، بدلی آئیگ ءَ۔ ہمے صورتحال ونزویلا ءِ حوالے ءَ چہ ما شما دیستاں کہ امریکہ ءِ پریزیڈنٹ ءَ شت، بزاں امریکہ ءَ شو آئی پریزیڈنٹ ءَ آرت تو آئی ریسورسزانی بنیاد ءِ سرا اور بازیں گپ بلیم کنگ ءَ انت اش۔ دومی نیمگ ءَ پدا ملاہانی رژیم ءِ تہا بدلی آرگ، اودا بازیں ملکانی تہ ءَ، ایران ءِ تہ ءَ نشتگیں بازیں قوم کہ آ پاد اتکگاں، وتی وتی جتا جتائیں ریاست لوٹگ ءَ، چیزے فیڈریشن ءِ گپا کاں، چیزے وتی جتائیں ریاست ءِ گپا کاں، بلے ڈنی ملکانی ہوں دست اور کمک اور آیانی ہمراہداری گون انت گوں۔ گڑا انی آیا ہما حالات ریپیٹ بیگ ءَ، دومی جنگ جہانی وہد ءَ چہ کہ پدا دگہ بازیں ملک پروشگ بنت و دگہ نوکیں ملکانی وجود دیما کیت انت۔ گڑا ہمے سرحال سر مرچی ما گپ کناں۔ مئے مہمان واجہ ڈاکٹر حسن حسین بر صاحب کہ وت واشنگٹن یونیورسٹی ءِ پروفیسر، ریٹائرڈ پروفیسر ءِ اور امریکہ ءِ گوں ہوار دگہ 8، 10 ملکانی پولیٹیکل ایڈوائزر بوتہ، بلے انی ریٹائر ایں۔ آئی کتاب ہوں تاریخ سر نبشتہ کرتہ و تاریخ حوالہ ہوں یک دو جست ایر کناں، بلے کرنٹ ایشوزانی سر ءَ کہ انی ایران ءِ تہا قومانی عاقبت چی بیتیں، ایران ءِ تہا ڈنی ملکانی انٹرسٹ چی آں، آیا بلوچستان کہ ہمے ریسورسزانی مالک ایں، ہمے وڑا کہ ونزویلا ءَ ایش ریسورسز پہ بلوچستان ءَ وشبہتی باں یا کہ بدبہتی باں، آیا دنیا انچوش کہ امریکہ ءِ اسٹیٹ آف ڈپارٹمنٹ ءَ ہوں داتگ ات کہ نیکسٹ بلوچستان، ایشی مول و مراد چی آں؟ گڑا سجہیں مرچیگیں گپاں ما گوں واجہ ڈاکٹر حسن حسین بر صاحب ءَ کناں کہ مرچیگیں حالات آیا ہما دومی جنگ جہانی پدا ریپیٹ بیگ ءَ ایں یا دگہ ملکانی جوڑ بوگ ءِ امکانات ہستاں یا نیستاں؟ گڑا سرجمیں پوڈکاسٹ گوں واجہ ڈاکٹر صاحب ءَ۔ دروت ءُ درہبات واجہ ڈاکٹر صاحب، درستاں ساری ما ترا گدان ٹی وی ءَ وش آتک کناں، تئی لک لک منت کہ تو مارا وہد دات و شرف دات و مارا جوائن کو، مرچی ترا درستاں ساری وش آتک گوشاں۔ باز منتوار واجہ شمس جان کہ مارش گوشت بیائے ادان و من پر شما و شمئی مردمان پہک سلام کنیم، پہ شمئی قوم راج، ہاں، بلوچ، ہاں، پہک سلام کنین و ہر کجا و ہر وقت مردمان تر گندنت، اے پروگرام گندنت، آیاناں پہک سلام کنین۔ منتوار انت تئی۔ واجہ چونا، چونکہ تئی فیلڈ گیشتر استیں تو، مطلب، بازیں ملکانی پولیٹیکل ایڈوائزر ہم بوتگ سیاسی حوالے ءَ، اور دومی تئی جندے کہ تحقیق و کار بوتگاں، تاریخ سرا ہم کرتگ، بلکہ بندات کم مطلب یک جستے میں ہسٹری بارے کناں کہ مئے قوم بزاں لہتے چیزاں کہ مغربی بلوچ، انو کہ سئے جاگہ بہریں بلوچستان، اے بلوچستان آ دور نا کہ مغربی بلوچستان بوتا اور ریاست قلات بوتا، خان قلات ہے، ایشانی وت مہ وتا سیادی رشتہ چی بوتا؟ اے بلوچستان کہ انو کہ ایران قبضہ ہیں، گوں خان قلات ءَ، مطلب، آئی حیثیت چی بوتا اور انگریزا پرچا بلوچستان سرا حملہ کو؟ جی، اول شرپ کہ بگوشیں کہ ہنچو کہ ما شما پہک زانیں، اے بلوچ یک ٹوہیں قومے کہ آئی زبان، آئی فرہنگ، آئی آداب و رسوم، ہاں، تمام بلوچستان شنگ انت۔ شہ بندر عباس بگر تا کراچی، ہاں، اے بلوچستان ءَ، ہاں، زر انت و مردمان یک تاریخ ہستن، یک فرہنگ ہستن، یک زبان ہستن۔ شی وت پیش داریت کہ بلوچستان در طول تاریخ، ہاں، یک حکومتی بوتا، یک مردم بوتگن، یک سرزمینی بوتگن کہ شانی زبان، آداب و رسوم، تاریخ، ہاں، پہکاں یکے انت۔ و پمشی انت کہ اے مغربی بلوچستان و مشرقی بلوچستان و شمالی بلوچستان و شاہ زمان جوڑ بوتنت کہ انگریزاں یہت و ہنچو کہ شما فرمائش کو، ہاں، جت و بلوچستانش چون چون کو۔ ولی اے مرزان و سرحدانی کہ جوڑش کرتن، گولڈ سمیت لائن کہ بین مشرقی بلوچستان و مغربی بلوچستان یا دورند لاین، شمالی بلوچستان و جنوبی بلوچستان، اشاں مصنوعی انت، ہم آرٹیفیشل بوردر انت۔ و مردم ہم اے دیم مشرقی بلوچستان، ہم آ دیم مغربی بلوچستان، ہم شاں یکے انت۔ اے مرز شما برے، ہم تمام اے مردمان اوگدن سیاد و قوم و ہم قبیلہ و ہم یک مردم انت، ہم۔ و ہرچند گجر یہتو بہ کمک انگریز مغربی بلوچستان جوڑ کرتہ، ہاں، گپتہ، ولی اے رابطہ تاریخی شی کہ بلوچاں یک ملتی انت، یک قومی انت، شانی سرنوشت یکے، تاریخ یکے، ہاں، زبان یکے، شرا کہ کسے بدل کرتن نہ کنت، ہاں۔ ہمشی انت کہ بلوچ قوم پایہتہ پہ وتی حق، ہاں، کہ بین ایدگہ دو راجان و قوماں وتی ملکی بہ بیت انت، ہاں، سربلند بہ بیت انت، آزاد بہ بیت انت، اے پرشاں چک کنن۔ اے یک۔ دوم ہمشی انت کہ اے مغربی بلوچستان، خب، ہما جاہ انت کہ بلوچاں پہک شہ ہمو پایہتگ انت، ہاں، شتگ انت، ایست و، ہاں، پنجاب و سندھ و شانش گپتہ و آ قدیمان، پری اسلامک، قبل از اسلام و بعد از اسلام ہمیشہ بین بلوچ و گجر ہمساہگ بوتگ انت، ہاں، زبانی و فرہنگی ہم یک و دگہ نزدیک انت، ہاں، ولی اے گجر ہمیشہ گوں بلوچ دژمنی کرتہ۔ شما واجہ، ہاں، شما بچارید کہ ہمے شاہنامہ، The Book of Kings، فردوسی، ہاں، شاہنامہ فردوسی۔ ہاں، جی۔ اے شاہنامہ شی دو قسم انت، ہاں۔ یک قسمت اسطورہ‌ای انت، میتھیکال، ہاں، یک قسمت ہم تاریخی انت، ہاں، کہ در مورد ساسانید امپائر، ہاں، ساسانیان شاہ ہبر کنت۔ ولی شما بچارید در ہر دو جاہ شاہنامہ، ہم قسمت افسانہ‌ای، اسطورہ‌ای، ہاں، میتھیکال، و ہم قسمت تاریخی، شہ بلوچاں یاد کنت، ہاں، و تا جائے کم یاد کنت، دو چیز گوشید ہمے فردوسی۔ ہاں، یک کشی کہ بلوچ از ہما قدیم ڈڈیں قومے بوتہ، ہاں، و ہچ وقت، ہاں، پشتی، ہاں، نہ کرتہ در جنگ، ہاں، کہ فردوسی گوشیت کہ سپاهی ز گردان کوچ و بلوچ، سگالندهٔ رزم مانند قوچ، که کس در جهان پشت ایشان ندید، برهنه یک انگشت ایشان ندید۔ یعنی بلوچاں در جنگ شیر بوتگ انت و ہچ وقت ہم پدا نکنزستگ انت۔ شی فردوسی وت گوت انت، ہاں۔ و پدا گو کہ ہمے یہ تن قسمت تاریخی، ہاں، اود گوشیت کہ به کار بلوچ ارجمند اردشیر، بکوشید با کاردانان پیر، کہ اے اردشیر بابکان، the founder، مؤسس ساسانیان، ساسانید امپائر، ہاں، فردوسی گوشیت کہ ایشی ہر کارے کو کہ بلوچان چون بکن، نتوانتی گوں شاہ، ہاں، مقابلہ بکن گوں بلوچ۔ من شان گوشاں کہ اے دژمنی ما، ہاں، ہمسایگ بوتیں، ولی ہمیشہ، ہاں، یک وتن داشتہ در مقابل، ہاں، یعنی بلوچاں بین سے ٹوہیں امپراتوری بوتگ انت، ہاں، ہند، عرب در غرب، ہاں، و گجر در شمال، ہاں، و بین اے سے ٹوہیں امپراتوری بلوچاں وت داشتہ، وتی ملک ء تہا، اے چند ہزار سالاں وتی زبان ء، وتی فرہنگ ء تا کولونیالیزم و امپریالیزم انگریز یہتہ، ہاں۔ و ہمے پدا ہمے فردوسی وت گوشیت کہ خب اردشیر بابکان، مؤسس، فاؤنڈر ساسانید امپائر، ہاں، نتوان گوں بلوچاں چے بکن، تا رسید کار بہ انوشیروان، دگہ پادشاہ ہمے ساسانیان، ہاں، 150، 200 سال بعد۔ اود گوشیت کہ نوشیروانش گوشتہ کہ اے بلوچاں یہتہ و دنیایش تباہ کرتہ۔ ہمے فردوسی گوشیت، ہاں؟ بہ کار، ہاں، کہ جهان از بلوچی گشت تباه، ہنچیں ہبرے کنت کہ ہاں، بلوچاں جہان تباہ کرتہ کہ نوشیروان، کہ گوشنتی نوشیروان عادل وتی فوج دیم دنت و مزنیں کشتاری کننت کہ عین ہما ہبر شعر جملہ فردوسی وت انت، ہاں؟ کہ ہنچش بلوچان کشت کہ زن و خرد و کودک نما، یعنی کہ نہ جنین اش اشت، نہ چکک اش اشت، ہاں، ہچ کس اش نہ اشت۔ البتہ اشی شاعری بوتا، ای چوش گپتا، ولی ہنچو کہ دنیای گندیت، ما شما بلوچا ہنگت ہستیں با تمام قدرت ہم و ملت بلوچ پایہتا و ہچ کس در دنیا نتوانت کہ ناسیونالیزم، جنبش آزادی خواہی بلوچان ہاں دیمیر بگیریت، بہ آ مرحلہ رسستہ۔ و البتہ بلوچان ہم ہنچو بیکار نہ نستگند، چون وہدے کہ بلوچان اسلام یہت، یکے شہ ہمے بلوچان کمانڈران، ہاں، سیاہ سوار بلوچ۔ سیاہ سوار بلوچ بہ مسلمانان گو، آیان گو کہ شما مسلمان بے، شان گو کہ ما مسلمان نبیں، بلوچان گو، ہاں۔ و اے سیاہ سوار بلوچ شی ہم کماندر، فرماندہ شوش بوتا۔ کہ ہمے شہر مرزی ہے، ہاں، کہ مرکز، ہاں، قدرت ساسانیان بوتا، امپائر، ہاں، the super power of the time، ہاں۔ ایشی ہم پیغام دیم دن بہ حضرت عمر رضی اللہ عنہ، امیر المؤمنین، خلیفہ دو، ہاں، گو، ما لوٹیں مسلمان بیں، ولی مارا لہت شرط، ہاں، یک کشی کہ ہر کجا لوٹیں زندگی بکنیں، ہاں، مارا بلیت ہمود نندیں، ہاں۔ و یک دگہ شی کہ ما گوں ہر طائفہ عرب متحد بیں، مارا ہم بلیت۔ ولی آ سردار مسلمانان، ہاں، آئی گوشت کہ نہ، اگہ شما مسلمان بے ہنچو کہ دگہ مسلمانان، شمارا ہچ چیز دیگرے ندیں، ہاں، شما مسلمان بے ہنچو کہ دگہ مسلمانان یک کہ، ہاں، پاک مساوی برات، ہاں۔ پدا شی ہم گو کہ ما نبیں سیاہ سوار، اگر اے شرط ما، شی ہم نامہ کاغذ دیم داں پہ حضرت عمر، حضرت عمر گو کہ ایشی شرطان قبول بکن۔ اے سیاہ سوار ہم کہ ایشی شرط قبول کن، بلوچاں ہم ہنچو کہ دگہ مسلمان بنت، ہاں، و امپراتوری ساسانی ہما نوشیروان کہ بلوچانش چو کشتہ، ہاں، سرنگون بیت، ہلاس بیت۔ یعنی بلوچ ہمیشہ وتی بیڑی گپتہ، ہاں، و البتہ اے جنگاں ہمیشہ بوتگاں تا ہنو کہ ہنگت ہم ہستند۔ و اے چون مسئلہ، ما شما بلوچاں مسئلہ مرگ و زندگی بوتہ۔ اے دیم دریا انت، کجا برے، ہاں، آ دیم ہم کہ دژمنان انت، ہاں، دژمنان شما بوتگ، ہاں۔ جنوب، ہاں، یعنی شی کہ بلوچ ہچ راہ نی، ہاں، جز چی کہ وتی ملک بگریت و آزاد ببیت و چونکہ دگہ مردمان دنیا، ہاں، یک سربلندیں قوم ببیت، ہاں۔ جی۔ و الان شما گندیت، واجہ شمس، کہ الان شہ 1948، ہاں، کہ اے بلوچستان ءَ اے پنجابیاں اشغال کرتہ، ہاں، و ہمے پاکستان و اے مغربی بلوچستان ءَ کہ ایران، ہاں، ہمے رضا شاہ، پت ہم پیرک ہمے رضا پہلوی، ہاں، اشغال کرتہ بہ کمک انگریزان، ہاں، 1928۔ ہاں، الان 100 سالے، ہاں، اودا ایکرے۔ بعد شما شان بچارے واجہ شمس کہ یعنی دنیا بگندیت، ہاں، وتش قضاوت بکن کہ مردم بلوچ، ہاں، اے بلوچاں، اے راج ٹوہیں، ہاں، اے گنجبارترین ملک دنیا نشتہ انت، ہاں۔ 1500 مائل، ہاں، شان گوں دریا، ہاں، ساحل ہست انت۔ ہاں، اسٹریٹ آف ہرمز۔ جی ہاں۔ پدا اسٹریٹجک، اسٹریٹ آف ہرمز۔ لوکیشن، پدا ہاں۔ نفت، تیل، گاز، ہاں، طلا، ہاں، کرومیت، ہاں، ہر چی شما بگوی بلوچستان، از بلوچستان گنجبارترین ملک در دنیا نی۔ ولی شما بچارے، ہاں، ایک گنج، گنج بارترین ملک، ہاں، ای پیرکان ما شما ای ملکش پمشی داشتہ، ہاں۔ ایشرا کئے پنجابیانی ورنت و گجران، تلان برانت، ہاں، نفت برانت، تیل برانت و از بلوچ قوم وارترین مردم در دنیا ہنون نی۔ دلیلی ہمے استعمار، کلونیالیزم گجر و پنجابی انت، ہاں؟ و تا اے استثمار ہست انت، کلونیال، ہاں؟ اے گجر و پنجابی ظلم ہست انت، تبعیض ہست انت، ہاں؟ بلوچ ہچ راہ نی، ہاں؟ و من ہم به عنوان یک وکیل، وکیل آمریکایی، ہاں، و بین المللی، ایش مئی ہمبل لیگل اوپینین انت۔ میدے او، سرپد بوتاں۔ کہ بلوچ، ہاں، مثل ہر قوم دگہ، ہاں، شاں در فائت، شانی مبارزہ پہ آزادی، شانی، ہاں، پہ استقلال، پہ انڈیپنڈنس، ہاں، سیلف ڈیٹرمینیشن، سیلف ڈیٹرمینیشن یک حق انت کہ در حقوق بین الملل، قانون بین الملل دنیا شر جاہی آورتہ۔ اے بلوچانی حق انت۔ ما اشتر کمو پتر جست کناں کہ آئینی، مطلب، سیاسی حوالے، تاریخی حوالے، مطلب، چہ پیم حق داری۔ بلے انو کمو کائیں نوکتریں حالتانی سرا کہ انو فرض کن کہ کرنٹ ایشوز کہ دنیا تا چلگا ہیں، بوگا ہیں۔ چہ دنیا تا ہر وہداں لہتے سسٹم کہ بوتگاں کہ تو ویسٹ فیلیا ہے، تو حوالہ گوشے یا کہ نیشن آف لیگ ہے، تو چارے کہ ہر ٹیم ایشاں کنٹرول کرتگاں ملکانا۔ بلے ہر وہداں کہ ورلڈ بیس آرڈر کہ پروشگ بوتا، گڑا دنیا تھا نوکیں ملک جوڑ بوتگاں، سیکنڈ ورلڈ وار، دومی جنگ جہانی چہ پد بازیں ملک جوڑ بوتاں نوکیں۔ گڑا انی پدا ونزویلا ءِ پریزیڈنٹ ءِ، مطلب، آرگ ہمے ریسورسزانی وجہ چہ، ایران ءِ تہا، مطلب، چشیں انقلاب ءِ آرگ ہمے ریسورسزانی وجہ چہ، تو اے پدا ورلڈ بیس آرڈر پروشگ بوتا۔ آیا ہما ریپیٹ بوگا یا ہما سسٹم کمو انٹرنیشنلی شے کمو سرپد کن؟ جی، واجہ شمس، شما بچارے وقتی کہ یونائیٹڈ نیشن، ہمے سازمان ملل جوڑ بوتا، 1945، ہاں، ایشرا 40 عضو ہستد، ممبر، ہاں؟ 40، 45، ہاں، عضو۔ ہنو ہمے یونائیٹڈ نیشن ءَ 200، ہاں، عضو ہست انت۔ 200، ہاں؟ و پدا یک دوم ہم شما بچارے کہ اے تمام اے ٹوہیں جنگاں، جنگ اول جہانی، ہاں، فرسٹ ورلڈ وار، جنگ دوم جہانی، ہاں، پہ ہمے سر زمین و ملکاں بوتا۔ پنچ قدرت بوتگن، اروپائی، ہاں، دنیاش گپتا، کلونیال، ہاں۔ ہاں، و تا اے پنچ قدرت تا اروپا ہمیشہ بینشاں جنگ ات، ہاں، جنگ جہانی اول، جنگ جہانی دوم، ہاں، قبل از آئی 200 سال جنگ بین، ہاں، پروتستان و کاتولیک، ہاں، ہمیشہ بینشان جنگ بوتا۔ ولی بعد از جنگ جہانی دوم تمام اے امپراتوراں، ہاں، انگریز، فرانسہ، شاں ہلاس بوتنت، ہاں، و تمام دنیا اے مستعمرہاں، کلونیال کنٹریز شاں آزاد بوتگ انت، ہاں۔ و ہنو شما گندے کہ در اروپا ہر ملت را، ہر قوم را وتی ملکی ہست انت در اروپا۔ و ہنو اولی کن پد انت کہ در اروپا قبل از چی کہ روسان بیایاں بہ اوکراین حملہ بکنن، صلح بوتا، جنگ نبوتا، ہاں۔ چون ہر کس، و اے فلسفہ نیشن سٹیٹ انت، ہاں، کہ ہما چیزی کہ شما فرمائش کو کہ در اروپا ہنچو بود کہ ہمے علماء انٹرنیشنل ریلیشن، ہاں، شاں یہت و گوشتش کہ بابا چارستش، گوشتش تمام اے جنگان سر ہمے، ہاں، ملکان ہیں، سرزمینان ہیں۔ تنہا راہ کہ جنگ مبو در انٹرنیشنل سیستم، ہاں، روابط، شی انت کہ ہر قومی را وتی ملک ببیت، ہاں، کہ آرش گو نیشن اسٹیٹ، ہاں۔ پمشی ہر اروپایی ملکی را وتی را، ہاں، وتی ملک ہستیں، مستقل انت، آزاد انت۔ اے مرحلہ ہم اودا ییت انت۔ در مشمے منطقہ نہ حتی ہنگات، ہاں۔ ولی اے مسئلہ، اے موج، ایشی، اے ویو انگت کیت انت، ہمانگو کہ ما شما، و من شما را قول دیاں کہ اے گجرستان و پوکستان شان 100 درصد، ہاں، از داخل، ہاں، وتش ہم منفجر بنت و ممکن ہے قدرت‌های خارج ہم شان، ہاں، دوبارہ مرزان، ہاں، عوض بکنند۔ ہم اے مرز کے جوڑ یا وہ ہم انگریزان، ہاں۔ برٹش، پدا ہاں۔ الان ہم اے احتمالی ہستند۔ و الان شما گندے کہ تہ ایران مغربی بلوچستان، خب، ایران ہنو، ہاں، دوبارہ یک دگہ انقلابے، ہاں، بیگ انت و حالا مردم وت در داخل پایہتگ انت، تمام ایرانیان پایہتگ انت، ہاں۔ یک دگہ کہ در خارج ہم پرزیدنت ترامپ ہم گپتگ کہ ما حمایت کنیں۔ ششان۔ و الان مسئلہ اشی انت کہ در ایران خب یک فارسان انت، بلوچان انت، کردان انت، ترکان انت، آذربایجان، ہاں، ترکمنان انت، لر انت و گروہ های دیگہ، ولی شان ملت های بزرگی انت، کرد، بلوچ، لر، عرب و ترک، ہاں۔ و این ہمیں مشکل شما در مشرقی بلوچستان ہا، ہاں، چار نیشن، بلوچ، پشتون، سندھی و پنجابی، ہاں، و ایشان پہک وتی آزادی لوٹنت، وتی حق لوٹنت و تا حق بہ حقدار مرسیت، ہاں، معمولاً صلح نبیت، ہاں، یعنی تہ آ منطقہ تا کردان و بلوچان، پشتونان وتی ملک اج مبیت، ہاں، اودان صلح نبیتیں پہ آ طورے کہ دگہ جہانے ہستیں۔ و ہنو یک فرصت تاریخی پہ مشمئے مردمان، مشمئے براساناں، بلوچان در مغربی بلوچستان ہستیں و بہ شرط اشی کہ مشمئے براسان، ہاں، مشمئے ڈڈیں قوم بلوچان در مغربی بلوچستان ہور ببنت، متحد ببنت، ہاں، کہ بہ محض کہ شرایط مساعد بوت، وتی ملک ءَ بلوچستان ءَ، ہاں، مشرقی بلوچستان، مغربی بلوچستان ءَ بگرنت، ہاں، و وتی وت واجہی حکومت ءَ، ہاں، وت واجہ وت ببنت، ہاں، وت وتی، ہاں، ادارہ بکننت، اے فرصت ہست انت کہ ہم پہ بلوچان، ہم پہ کردان، ہم پہ ترکان، ہم پہ، ہاں، عربان، ہاں۔ و من فکر کناں کہ شرایط ہم مساعد انت، چون در بلوچستان، مشرقی بلوچستان، مغربی بلوچستان، اوداں یک مقدار اتحاد ہم ہست انت، بہ خاطر ہمے رہبری، ہاں، مولوی عبدالحمید، ہاں، کہ پہک بلوچاں ہور انت۔ و من فکر کناں کہ اے فرصت بسیار تاریخی پہ بلوچاں۔ انی چوناہا ایش کہ ما ساری گپا اتاں ریسورسز آنی نہ، یک ایش کہ ایران تہا کہ قبضہ گا اسٹریٹ آف ہرمز ہیں، یا کہ چابہار ہیں، یا کہ تو ادا کا پاکستانی قبضہ بلوچستان تہا ادا گوادر چہ بگرتے کہ لسبیلہ کوسٹ ہیں، پدا ریسورسز بھی ہستاں بلوچانی کرا۔ پمیشکا پاکستان اور ایران دنیا تہا حیثیت اہمیت ہست ہیں۔ اگاں باندا بلوچانی متحدہ بلوچستان حوالہ ما گپاں کہ یک بلوچستانے کہ ما ساری کہ بوتا، متحدہ بلوچستان اگاں جوڑ بہ بی، گڑا آیا ہمیش ریسورسز، ہمے گیس، ہمے نپ اور ہمے لوکیشن، ایش بلوچ ءَ را دنیا تہا اہمیت دات کرت نہ کناں؟ بلوچستان نہ تنہا ایر گنج نستہ، ہاں، بلکہ استراتژیک ترین، ہاں، the most strategic piece of earth در اے دنیا ایں، ہاں۔ و ہمیشہ ہم مورد توجہ قدرت‌های بزرگ بوتہ۔ ہمیشہ مزنیں دولتان، امپراتوریان، ہاں، ہمیشہ چشمش بہ بلوچستان بوتہ، ہاں۔ شما بچارے وقت کہ شک تاریخ گوشیت، ہاں، اسکندر، ہاں، اسکندر کبیر، ہاں، شی شہ بلوچستان یہتاں، ٹوہ تریں تلفات و خسارت شی ہم کہ دی در بلوچستان ات۔ پدا یہت و پدا کہ مسلمانان یہتیں، باز ہم اسمو بلوچستان یہتیں، ہاں۔ پدا پرتگیز، ہاں، پرتگالی، ہاں، پرتگیز یہتیں، ہاں۔ انگریز یہتن، پہک ہمودن، ہاں۔ قرن 19، ارشگو بازی بزرگ، ہاں، قرن 19، ولی ہنو واجہ شمس، بازی بزرگ نوکین، ہاں، the new great game، ہاں، کہ بلوچستان در مرکز ثقل، ہاں، the focus of this competition. China, نوکیں بازی کنان، ہاں، پلیئرز، چین، امریکا، ہند و روس، ہاں۔ و بلوچستان خب یک Strait of Hormuz، ہاں، مضیق آف ہرمز، تنگہ ہرمز انت کہ اہمیت استراتژیک، ہاں، دو سوم نفت دنیا شہود روت انت، ہاں۔ ہاں، ہم گوادر، ہم چابہار، ہاں، شان مستقیم، ہاں، بہ تنگہ ہرمز شان اشراف ہست انت، ہاں، سمود ہرچ پہ کہ سمود رد بو۔ یک کشی، یک دیگہ شی کہ اے نیو گریٹ گیم، بازی بزرگ جدید، شان، اے قدرتان ٹوہیں چین، آمریکا، شان دنبال دو چیز انت، ہاں۔ یک کہ یک منطقہ استراتژیک کہ پر اون پروت بیس بجننت، ہاں، ہنچو کہ چینیان لوٹن در گوادر بجننت، ہاں، یا ہندیان لوٹن در چابہار، ہاں۔ یک کشی انت، یک ہمشی کہ اے رقابت، ریوالری سر ریسورسز، منابع، ہاں؟ منابع، ہاں، کہ بلوچستان ہم، ہاں، یک از گنجبارترین ملکان دنیا انت، ہاں۔ حالا احتمال شی کہ اے قدرت‌های بزرگ ہم مداخلہ بکنند، آمریکا، چین، ہند، ہاں، در بلوچستان ہم خیلی، خیلی، ہاں، زیاد انت۔ چون مسئلہ استراتژیکے۔ ہر کہ آ منطقہ بگیت، در خاورمیانہ، ہاں، میڈل ایسٹ، آفریقا، اروپا، ہاں، they will have a commanding view۔ یعنی توانن تا آ تمام آ مناطق کنترل بکنن۔ و ایشی با توجہ بہ ایشی کہ جنبش ملی بلوچ، بلوچاں پایہتگنت، ہم اے دیم، ہم آ دیم، ہاں، و قدرت‌های، ٹوہیں قدرتان آیان وتی منافع ہستے، they have their own interest، ولی ما بلوچان مارا یک ہدف ہستے، ہاں، ہمشی کہ وتی ملک بگریں و آزاد ببیں و بین آدگہ ملکان، ہاں، بلوچ، ہاں، بلوچ قوم سر در بیاریت، ہاں، و من فکر کنم کہ ہم شرایط داخلی، ہم در پاکستان، ہم در ایران، ہم شرایط منطقه‌ای، ہنچو کہ شما گندے، اے جنگ و دعوا بین اوگانستان و پاکستان، ہاں، اے مسئلہ بلوچستان انت، چون ہما ڈورنڈ لائن انت، ہاں، ما آ مرز قبول نہ انت، ہاں۔ ما شمئے براسان اوگانان ہم آ مرز قبول نہ قبول نہ، ہاں۔ ما شمئے سرنوشت و آیاں یکی ہورن، یعنی ہر اتفاقی بکپیت، ہاں۔ و اگر ہم جنگ ببیتن اودان کہ احتمالی ہم ہست انت، ہاں۔ This will be an existential war between Pakistan، ہاں، and Afghanistan. Existential، یعنی ہستی یا نابودی یک۔ یک قصے دو اشی ہم اول نہ انت، ہمے اوغاناں رپتہ تہ ہند گپتہ بیشتر پیسر، ہاں۔ و اگر اوغاناں پا بیایاں، خب اے دیم بلوچاں، پشتوناں، سندھیاں ہم پہک پاد آیاں۔ یعنی یک وقتی کہ یک ہمچی مسئلہ بی بیتیں، من فکر کناں کہ that is the end of Pakistan. پاکستان ہلاس بیت، ایران ہم پروشیت، ایران ہم پروشیت۔ چون اے دوئیں دولتاں شاں ظالمیں دولتاں۔ اودا شاں یکے ہم ہستن۔ اودا تمام قدرت در ایسترن بلوچستان، در پاکستان، ہاں، دست جنرالان، ہاں، ملیٹری، اے دیم ہم دست ریولوشنری گارڈ و ملایان، ہاں۔ And ایشان، یعنی بلوچ دو دژمنی ہا، ولی ظالم ترین دژمنان تاریخ ہمے بلوچاں، ما شمارا بلوچاں ہستیں۔ اسے دیم پنجابی، ہاں، اسے دیم گجر، شم بلوچان نہ لوٹنت۔ شم بلوچستان لوٹنت، ہاں۔ شم آ ریسورسز، منابع بلوچستان لوٹنت، ہاں۔ و شان ہچ وقت ہم بلوچ به عنوان شان کہ they are our compatriots، ہاں، مئے چی انت، چوش نہ چارست، وت گندے، ہاں، اے ظلم کہ سر بلوچان کرتا، پنجابی و گجر، ہاں، چنگیز و ہٹلر ہم ہنچین ظلم نہ کرتا، ہاں۔ و پمشی انت کہ بلوچ وت گندے پایہتگانت، ہاں، ہنو تمام دنیا ہم زانت، ہاں۔ وت زانے کہ ہمے وار کالج، اشان یک پیپرے، ہاں، شنگش گوشت، ہاں، کہ گوشتش کہ در ہما ایسترن بلوچستان، ہاں، اے بلوچستان مبارزہ the most effective. یعنی مسئلہ بلوچستان الان مطرح بوتہ در دنیا و شما وت ہم ہمدت کہ 2012، ہمدا ہمے کنگرہ آمریکا، ہمے کنگرہ آمریکا، ہاں، former member of Congress دینا روراباکر و شان چند ممبر دیگہ، ہاں، یک ریزولوشن فور سیلف ڈیٹرمینیشن بلوچستان، ہاں، در کنگرہ دات، ہاں۔ ہمے ہیئرنگ تو گون بوتگے گون نا؟ ہاں، ہاں، ما ہما ہیئرنگ ما وت ہورتین، ہاں، و مسئلہ بلوچستان، ہاں، یعنی الان در سطح بین المللی، در سطح جہانی ہنو مطرح انت، ہاں، و مسئلہ شی انت کہ اے ظالمین پنجابی حکومت و اے ظالمین گجر، ہاں، شان چون بکنن، شان وتی زور جتا، ولی بلوچان وت داشتا، ہاں، تنیدان، ہاں۔ و من فکر کنم کہ بلوچ جنبش، ہاں، حرکت روز پہ روز، ہاں، قوی تر بیت، بلوچان ترتر بنت، ہاں، و من فکر کنم کہ ہما شمئے آزادی نزدیک انت، ہاں۔ حالا ممکن انت ایشان از داخل بپروشنت، ہم پاکستان، ہم ایران، چون these are multinational state، ہاں۔ چند کشور کثیر الملہ ہستن، ہاں، و چند دولت ہم نہ انت، چند یک میڈیوال، ہاں، رژیم۔ They have not treated Baloch as their citizen، ہاں۔ Fairly، بلوچان شان به عنوان هموطن، ہاں، چی نکرتہ۔ و من فکر کنم کہ الان شرایط بین المللی روز به روز پہ بلوچان گہتر بیت، چون ہر رو رقابت، ریوالری بین چین و ہند، بین چین و آمریکا روز پہ روز گیشتر بیت، ہاں۔ و ما شما ہم اوداں به خاطر تنگہ ہرمز، به خاطر ریسورسز، منابع، ہاں، نفت و گاز و ایشان، ہاں، مورد توجہ ہم قدرت‌های منطقه‌ای ایں، ہاں، ہم قدرت‌های بین‌المللی، قدرت‌های بزرگ۔ دگہ یک گپے است، ایش انت کہ فرض کن انو کہ حالاتاں بگندے یا تو رژیم چینج کنگ لوٹاں، یا تو رضا شاہ پہلوی انت کہ آرا آرگ لوٹاں، یا انچو یک دو گپاں، مطلب اسرائیل ءَ پلانٹڈ چیز، اگاں ملکانا آزادی بدیاں نا، فرض کن، پاکستانی قبضہ ءَ بلوچ، آیا بلوچی افورڈ کرت کن کہ آ دوسر ریاستانی تہ بہر بہ بی؟ مطلب آ دگہ یک ریاستی بہ بی، آ دگہ ریاستی بہ بی، اگاں اے وڑ بہ بی، گڑا فرض کن یک ملکے امریکہ ءِ حمایت کن، یکے چین ءِ حمایت بکن، چو عرب ملکانی وڑ انت، بازینے است کہ جارڈن ءِ یا کہ کوریا ءِ، تو عرب ہم بلے لہتیں گوں اسرائیل ءَ گون، لہتیں گوں خلاف انت۔ آیا اگاں دوسر ریاست بہ بی بلوچستان، گڑا بلوچستان دنیا ءِ ملکانی انٹرسٹانی درمیان ءَ سینڈوچ جوڑ نہ بی یا متحدہ بلوچستان لازمی ہے؟ جی، من فکر کناں کہ یعنی بلوچان چو کہ جرمنان، آلمانان ہم کہ آلمان شرقی و غربی اتاں یا کرہیان، کرہ شمالی و جنوبی ہاں، بلوچان شرایطش در ایسترن بلوچستان، وسترن بلوچستان فرق کنت انت۔ مبارزہ ہم در ایسترن بلوچستان و وسترن بلوچستان آ ہم فرق کن، ہاں، در سٹراگل، ہاں، بہ خاطر شرایط ادان و اودان۔ ولی شما زانیت، ہاں، در ہما ایریڈنتیزم گوشنتی در روابط بین الملل انٹرنیشنل، یعنی بلوچ ہر کجای دنیا ببیت انت، ہاں، آ وتی ملک لوٹنت، ہاں، لوٹنت یک بلوچستان ببیت انت، حالا شان مستقل ببنت، ایشان مستقل ببنت، اے ہم وش انت، ہیچ مشکلی نہ انت، ولی دیر یا زوت، ہاں، شان پدا ہور بنت، ہاں۔ اولیکین قدم شی انت کہ وت اے سے ظالمین دولتان نجات بدیاں، ہاں۔ شہ گجر و شہ پنجابی ہر طور کہ بوتا، ہاں، وت نجات بدیاں۔ پدا کہ آزاد بوتان، بلوچ خواست، بلوچ ارمان ہمشی بوتگ کہ وتی ملکش ببو، ہور ببند، یک ببند، ہاں۔ و در دنیا، ہاں، دنیا تہا کامیاب و سربلند ببند، آزاد ببند۔ ہچ کہ بہ بلوچ دست چیز مکنت، ہاں۔ ای کہ بلوچ 30، 40 ہزار نفر بیگواہ بوتا آنگو، ہاں، در بلوچستان شرقی، ای کہ مات، ای کہ جنین چہ ما شما بیچارہ، ہاں، جنوزان بوتہ ایں، کشگ بوتہ ایں، شانی پت، برات، ہاں، شو، پہ گار انت یا، ہاں، بیگواہ بوتگ انت یا کشگ بوتگ انت، ہاں، و شما زانیت کہ اے دیم ہم بلوچستان، مغربی بلوچستان، ہاں، ہما جمعہ خونین کہ یک روز یک جمعہ شان 370، 400 نفر چکہ کشت و ٹپی کو، ہاں، و ہمے، این ہمے کارش در واش کو، ہاں، خاش، ہاں، اودش ہم ہنچیں قتل عام کو، ایشان، یعنی اگر ما شما بلوچان پا میائیں، وتی ملک مگریں، وتی حق مگریں، ایشان ہمیشہ ہنچ بیتیں، چون اے گجر و اے پنجابی شان ظالم انت، شان ہیچ وقت ہاں بس نہ کنن، مگر شی کہ ما دیمش بداریں، ہاں۔ شان ہیچ وقت ما شما حق نہ دیان، مگر شی کہ ما شما وتی حق بگریں۔ وتی حق بگریں۔ ما کایانی ملک نہ گپتا، ما کایانی آپ نہ برتا، ہاں۔ آیاں یہتے مئی ملکش گپتا، آیاں یہتے سر ما ظلم کننت، ہاں۔ پدا عدالت، ہاں، قانون، حق، تاریخ، مردم پہک شان، ہاں، گوں ما شما آیانت، ہاں۔ و آیان دژمن انت، اجنبی انت، و از دژمن، از اجنبی دیگہ چه انتظار ببیت مردم بلوچا؟ ما ہچ وقت ہم بلوچستان دیم نہ روتیں، مگر کہ بلوچان وت، ہاں، وتی حاکم ببنت، وتی دولت وت ادارہ بکنن، وتی ادارہ بکنن۔ پدا شما بچارے ہمے عربان، خلیج، قطر، دبئی، شان من وت پہ چشم وت دیت کہ مستقل بوتن 1971، ہاں۔ اے بیچاریان، ہاں، کہ مشومی مردمان دیگہ، ہاں، خلیج، ہاں، ایشان فقط تیل ہستد، نفت، ہاں۔ نہ آپش ہستد، نہ کوہ، ہچی، ہچی، ہاں۔ ولی اے زمانی کہ شان مستقل بوتگن 1971 ہنو، ہاں، اے خلیج ملکان شان بوتگنت ATM of the world. ہر کہ زر لوٹیت، اے دنک شمو زر بگیریت۔ ہمے 1971 یک چیز گیشتر نبوتت جز نفت۔ ولی ما شما بلوچان بچار، ہاں، ایک خدا ما شما را گنج داتا، ہاں۔ ولی بچہ چون وار و عذابیں آیاں در ظرف 1971، دلیل ہمشی کہ آیان وتی دولت ہستے۔ دلش پر وت چہ سوچیت، ہاں۔ پہ ہمشی اشان دیم رپتگ انت، ہاں۔ و وت گندے ہمے امارات، قطر، عربستان، ہاں۔ ما شما ایک گنج ما شما را اشان فقط ٹیل بوتہ بہ مرحلہ رسستگاں۔ اگہ ما شما را وتی ملک دستیں بوتیں، وتی دولت دست وتیں بوتیں، از بلوچ سیرتر و سیرتر، ہاں، در دنیا نبوت۔ چون اے گنج خدا ما شما را داتا، ہچ کس نہیں۔ ولی تا ما شما وتی ارادہ، وت ادارہ مکنیں، وتی دولت مبو، ہمے گجران و پنجابیان ورنت، لوٹنگ، غارت کننت، ہاں، و ہمشین کہ بلوچاں پایہتا و ہمشین کہ تمام دنیا ہم گندیت کہ اے گجر و پنجابی شان چونین ظالمین دولت انت، ہاں، و ہم وتش بدبخت کرتا، ہم ما بلوچان۔ ہاں، تنہا راہ ایشی کہ ما شما سے بدبختیان در بیائیں، ہاں، ایشی کہ وتی ملکا بگریں، وتی حق بگریں، ہاں، و ہنچو کہ دیگہ مردمان دنیا، ہاں، آزاد ببیں۔ در گجرستان ہم من فکر کنم کہ اے ملا روگی انت، ہاں۔ ملا روگی انت، ہاں، و ولی شی کہ چی کسی بیئیت انت، ہاں، سه گروہ انت، ہاں، یعنی چار گروہ انت کہ برے، ہاں، لوٹن قدرت بگرن۔ یک کمی ملایان انت کہ شان زر ہست انت، زورش ہم ہست انت، سلام دستش انت، ہاں، شان کہ پہ انچو ویل نہ کننت و برونت، ہاں، قدرت انت، ہاں۔ ولی خب در مقابلشان دو گروہ دیگہ ہست انت، ہاں، two more group، یک کہ ہمے مونارکیست، سلطنت طلبش گوشنت، ہاں، کہ شام لوٹنت، ہاں، پدا بیاینت و وتی حکومت، وتی پس حکومت بگریت رضا پہلوی، ہاں۔ یک دیگہ ہم ہستن، یک گروہ کہ مجاہدین ش گوشنت، ہاں۔ اے سئیں گروہان انت و اگر بستگی بشین کہ اے پرزیدنت ٹرمپ و شان چون بکنن، ولی اگہ شان بلند وتش تہم وت بکپنت، ہاں، ہنچین جنگ بی بی بین شان، ہاں، سر قدرت، ہاں، بین مجاہدین و ہمے سلطنت طلبان، ہاں، مونارکیست و بین جمہوری اسلامی، ہنچین چیزی بی۔ پدا اے سئیں گروہاں ہستن، ولی یک گروہ دگہ ہستن کہ سرنوشت ساز بیت، ہاں، they make the final۔ آ ہم ہمے گروہ ملت های در بند ما اش گوشیں، ہاں، the nations، ہاں، in chain، ہاں، کہ کردان انت و بلوچان انت و عربان انت و ترکان آذربایجان و، ہاں، لوران و شان۔ و ایشان، they will be the king maker۔ اگر، ہاں، یعنی ہیچ کس نتوان بدون کمک شان بیه سر قدرت، ہاں۔ و اگر شان ہمکاری مکنند، ممکنه ایران پروشیت۔ بستگی بشین کہ چون ہلاس بیت، ہاں۔ بستگی بشین کہ پرزیدنت ٹرمپ و شان لوٹن چون بکنن۔ من فکر کنم پرزیدنت ٹرمپ شان لوٹن کہ ہنچو ہما چی ونزوئلا ببیت مدلے، ہاں، کہ بیاین تا شان در کنن، یک دگر بیارن، پدا نفت اودم کنترل بکنن، اودم نفت کنترل بکنن، همه چیز کنترل۔ ہنچو کہ ونزوئلا نفت کنترل بکنن، یعنی دیگه ہلاس انت، ہاں۔ یک شین من فکر کنن شان ہنچین چیزی لوٹن تا۔ ولی من فکر کنن کہ یک لہتے دیگه ہم ہستن کہ ہمے ملکان، ہاں، امریکا و آدگران، آیان و اسرائیل خصوصاً، ہاں، آیان گوشن کہ اے ایران و اے ملایان، ہاں، اشان ٹوہیں خطرے انت، ہاں۔ بلکہ گہتر ہمشی بی کہ ایران بپروشیں، ہاں، پنچ ملکی بکنیں، ہاں، بلوچستان، کردستان، ہاں، فارسستان، ہاں، عربستان، آذربائیجان۔ اے ہمے اے چیزان احتمالی ہستن۔ و ولی خوشبختانہ بلوچان آمادہ انت۔ اے مغربی بلوچستان، ہاں، یک رہبری متحد واحد اش ہست انت، ہاں، و بلوچان، کردان، ترکان، اشان نہ اس شاہ دل وش انت، ہاں، خوش ایت، نہ اس شیخ۔ نہ شیخ۔ نہ شاہ، نہ شیخ، ہاں۔ مردم آزادی لوٹنت۔ مردم آزادی لوٹنت۔ مردم نان لوٹنت پہ وتی جن و چوکاں و اوداں شما وت گندی کہ اے دوئیں ملکان ہم، گجرستان ہم، آدیم ہم، مردم چون عذاب انت۔ جی ہاں۔ جی۔ جی، منتوار ہوں، تئی لک لک منت، وہد ہم دے آسر بو، تئی باز باز منت کہ تو بار سرپدی دات، تو مارا جوائن کو، امید کناں کہ دیمترا ہوں کائے یک بری پدا۔ ہاں، نہ، باز باز وش، شاباش شمارا، ہاں، واجہ شمس پر اے ٹوہیں کارے کنیت، ہاں، توار مردم بلوچ بوتگ اے در، ہاں، دیاسپورا، ہاں، انشاءاللہ کہ خدا شمارا توفیق بدن در اے، ہاں، کار کہ توار بلوچان، ہاں، دنیا تہا چست کن انشاءاللہ۔ سلامتی، وشنام باتے۔